مصطفیٰ، ادب مصطفیٰ، ایک چیز دا نام ہے بیان مصطفیٰ، اعلان مصطفیٰ، پیغام مصطفیٰ۔ انہاں دا فرق تھوڑا جیا انہا ہے، تعظیم دا تعلق، احترام دا تعلق، ادب دا تعلق او دل دے اندر ہے، اور تعلیم دا تعلق، پیغام دا تعلق ظاہر وجود دی گل تے ہے۔ جیڑا کوئی بندہ تعظیم مصطفیٰ نو دل دے اندر رکھے، تعلیم مصطفیٰ نو اپنے وجود تے سجا لیندا ہے، اللہ کریم اعلان فرماندا محبوب اعلان کر، اس اپنی امت نو دس مینوں خدا کہندن، تینوں مصطفیٰ کہندن، میں رب العالمین، تو رحمت للعالمین، میں رب، تو شاہ عرب، خلقت میری، امت تیری، میں خدا، تو مصطفیٰ، میں رب ذوالجلال، تو آمنہ دلال، سویا اعلان کر اپنے امت دے ایک فرد نو، کالا ہے، گورا ہے، امیر ہے، غریب ہے، مالدار ہے، جیڑا کوئی بندہ محبوب تیرے پیچھے چل کے زندگی گزار دے گا، میں خدا بھی راضی ہو جاواں گا، سونا مصطفیٰ بھی راضی ہو جاواں گا۔ دو چیزاں جی، اگر کسی نو کوئی اختلاف ہے وہ آکھے نہیں جی مولوی صاحب یہ گل نہیں ہے، تو بے شک میری اصلاح کر سکتے، دو چیزوں کو ہٹ کے احترام۔ جی اگر حتیٰ کہ کوئی بندہ اس خچر شریف نو جیڑا نبی علیہ الصلوۃ والسلام دا خچر شریف دل شریف ہا، یا بعض میں لکھے یعفور اور غفیر نامی لکھے نے، جی اگر کوئی بندہ اس خچر شریف دی وی توہین اور بے ادبی کردا ہے، اے ساڈے کاغذ وچ مسلمان کوئی نہیں۔ کیوں؟ اس واسطے اللہ کریم فرماندا محبوب تینوں جیڑی چیز دتی ہے چن کے دتی ہے، کو سوال ہے تیرے واسطے، بیویاں نو میں چنیا ہے، تیرے واسطے جگہ نو میں چنیا ہے، ہر چیز تیرے واسطے پسند کیتی ہے، ایہ تے کہن والا نہیں جاندا، توجہ میرے وال رکھنا، تینو نور پسند، تینو موسیٰ دا کوہِ طور پسند، اسی عاشقاں نوں آقا دے قدماں دی دھوڑ پسند، جنہاں پسند کو سوال، تینو نور پسند، تینو موسیٰ دا کوہِ طور پسند، اسی عاشقاں نوں آقا دے قدماں دی دھوڑ پسند، ایک وار پسند، لکھ وار پسند، سونے آقا دا دیدار پسند، جتھاں اتھرو حضور تے ڈگ دے رہے، سونے دا رخسار پسند، سونے دا رخسار پسند، آقا تو کریم پسند، تو رحیم پسند، تیرے نادی ہے تعظیم پسند، سونے آ دنیا ساری دے نا ایک پاسے، سانو تیرے نا دی ہے میم پسند، میم دے اندر بھی اتنا کچھ ہے، چے جائے کہ سونے نبی علیہ السلام دے ذات مبارکہ۔ ایک واقعہ کہ اللہ دے نبی دی ادا جس نے ادا کیتی ہے، اللہ نے پھر انہوں رنگ کی نہیں دیتا ہے، ایک بار محبت نال درود اللہم صلی علی محمد النبی الامی وعلی علی وسلم۔ ایمان والو توجہ کرنا، عرض میں کر رہا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں دو چیزاں، ایک تعظیم تے دوسری تعلیم، ایک تعظیم مصطفیٰ، دوسری تعلیم مصطفیٰ، ایک شان مصطفیٰ، دوسرا مقام مصطفیٰ، ادب تے احترام مصطفیٰ۔ جے اللہ کریم فرماندے نو میرے بندے، میں تانوں ایہو جیہا سونا محبوب عطا کیتا ہے،
ਜਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਚੁਣਿਆ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਨੂੰ ਵੀ ਚੁਣਿਆ ਹੈ। ਕਹਿ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜੇ ਬਗੈਰ ਚੁਣਨ ਤੋਂ ਗੱਲ ਨਹੀਂ ਬਣੀ, ਜੇ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈ ਸਲਾਮ ਤੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈ ਸਲਾਮ ਪਹਿਲੇ ਵਕਤ ਦੇ ਅੰਬੀਆ ਅਲੈ ਮੁਸਲਾਤੋ ਸਲਾਮ ਵੀ ਕਹਿੰਦੇ ਰਹਿਣ, ਸੋਹਣਾ ਅੱਲਾਹ ਜਿਹੜਾ ਆਖਰੀ ਮਹਬੂਬ ਆਉਣਾ ਹੈ ਉਹ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਆ ਜਾਏ, ਸਾਨੂੰ ਉਹਨਾਂ ਦਾ ਉਮਦੀ ਹੀ ਚ ਬਣਾ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਨਾ ਨਾ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਮੰਗਿਆ ਵੀ ਨਹੀਂ ਹੈ, ਅਸਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਕੋਲੋਂ ਇਹ ਸਵਾਲ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਬਿਨ ਮੰਗਿਆ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਸੋਹਣਾ ਮੁਸਤਫਾ ਇਹੋ ਜਿਹਾ ਭੇਜਿਆ।